نحكيو هجرة. Cette rubrique est organisée par Terre d'Asile Tunisie avec l'appui de l'Union Européenne et le Conseil d'Europe. كما كل نهار سبت من 11 نص نهار غير 4 نص نهار اخر 4 ساعات تلتحق بينا شريفه ريحي سحالي مديره جمعيه تونس ارض اللجوء. كما كل مره نحكيو ونحاول نبسطوا بعض المفاهيم. اليوم باش نحكيو على الحق في الصحه لغير التونسيين بعد البوليميك اللي صارت نتاع الشابه المهاجره اللي عملت عمليه وحبت شكون يتبرع لها بالدم. فما عباد اصدقائها ولا من عائلتها حبوا يمشوا يتبرعوا لها. خرجت على ريزو سوسيو شريفه انه راهو المهاجرين ما عندهمش الحق، ما عندهمش الحق انهم يتبرعوا. قبل ما نتعدوا الاسئله هي نسمعوا اجابه السيد دكتور عكاري شنيا قال في خصوص انه الاجانب ما عندهمش الحق يتبرعوا بالدم في تونس. اول حاجه توضيح وانه راهو مش الافريكان اللي يتبرع بالدم. الاشكال وانه في هذه معناتها معامله عالميه، وانه كل واحد جاي من بلاصه موبوءه نقولوا زون ديمي تاع اي مرض نوع معين، مش بالضروره حاجات مربوطه كان بالافريق. كل ما واحد من جاي من منطقه موبوءه ما نعرفوش الستاتيو نتاعو مريض نعطيو بيريود ما ينحيش فيها الدم. حتى تونسي مشى لبلاصه هذيك وجاء ما ينحيش، مش خاطرك افريكان ما تنحيش، خاطرك جيت من منطقه فيها وباء معين. لكن احنا هذوما في الحالات هذوما اللي يبدا منهم موجود هنا وما نقولوا لاصحابه اذا كان معناتها الرئيس صحيح يتبرعوا. انت راك تبرع تمرينك وما نبرودو سارج ديجا هذيك الابريه عندنا ابريه زو سارج وخذات دم على روحها نتاع عمليتها امورها واضحه. نعطينا من عندنا ناخذوا نتاعنا نحن توا عندنا عباد يجيو من الافريق الكل يجيو يعديوا يعملوا عمليات في تونس. واضح باهي دونك كان واضح وفسر شريف. Oui, pour résumer ce que le directeur du Centre national de transfusion sanguine vient de dire, c'est qu'il n'y a pas un aspect discriminatoire dans la décision de ne pas prélever du sang ou donner du sang de la part d'une personne étrangère. Le souci qu'ils ont, c'est qu'il y a certaines personnes qui viennent de zones contaminées en Afrique et dans d'autres pays qui sont contaminés par des maladies tropicales. Il a parlé de même des Tunisiens ou d'autres nationalités hors africaines qui viendraient de zones contaminés ou de pandémie. Et c'est ça, au fait, le problème de la restriction qu'a vécu les personnes qui ont souhaité donner du sang. Donc, ce qu'il disait aussi, c'est qu'il demande à ces personnes-là de revenir après un certain délai pour pouvoir donner leur sang. Donc, pour préciser un peu plus, toute personne a le droit de faire don du sang. Et on l'a vu quand il y a eu les attaques terroristes sur les militaires tunisiens et sur les policiers tunisiens, soit à Chaambi ou à Habib Bourguiba, où il y avait une très grande vague de solidarité de dons de sang que la communauté subsaharienne a fait. Donc il y a eu... et à ce moment-là, on ne peut plus parler de... On ne peut pas dire que il y a une interdiction pour que les migrants puissent donner leur sang. Donc بالنسبة لخاطر الفقرة هذه باللغة الفرنسية والعربية بما أنها تستهدف زادة التوانسة المهاجرين اللي موجودين المهاجرين والتوانسة. دونك ما فما حد ما عندوش الحق ما يعطيش الدم تبقى. ودايوغ شفنا في وياخذ الدم زادة كيف فوالا. دونك الناس الكل عندها الحق تعطي الدم وتاخذ الدم كلك سوا الجنسية نتاعها مادامها على التراب التونسي. تبقى ساعات يكونوا فما دي ريستريكسيون وقت اللي الشخص انه يكون تونسي ولا غير تونسي جاي من منطقه اللي هي فيها وباء والا فيها مالادي كبيره اتسيتيرا. وشفنا داير معناها في الاحداث الارهابيه في الشعابي وكل شيء شفنا حمله تضامن كبيره وين بالحق عديد الاشخاص مشاو وتبرعوا بالدم للاعضاء. بالضبط. احنا كنا سالنا ويسيدي علي انا عندي ملاحظه كيفاش نعرفوا انه السيد هذا اللي مش يتبرع بالدم عنده عنده جمعه ولا جاي البارح ولا اذا سي سا لا كيستيون. كيفاش تعرف انت موظف هذايا اللي قاعد وانا ما نشكش نحن ما نشكوش في الضحيه. الناس اللي هبطت على فيسبوك وقالت راهم منعونا من بالضبط. خلينا نفسر للساده المستمعين خاطر كنت سالته الدكتور عكاري السؤال هذايا وكان جاوبنا وهبي جوست عدينا الاليمون اللي يفسر فيه كيفاش قالوا لها
لا مش ولا جاوا عباد تتبرعوا وقالوا لهم ما عندكمش الحق تتبرعوا. لا سي با سا، لا نحن اونتريت كا بار كا معناتها الميدسان يشوف يديسيد بوتيتر شاف في لاجون نتاع الانسكريبسيون لاجون نتاع لاكوي شاف يعني اغلب عباد انه كي تجي اغلبهم ما ينحيوش في باله انه الطبيب يرفض فيهم معناتها كاتيجوريكمون. لا سي با سا، هو الميدسان يشوفهم اللي عنده مثال عنده سيجور طويل في تونس عنده مده وما مرضش وما عليش عامل علاج يعطي روحه، واللي مازال كي جاي جديد ولا عنده كذا معناتها يتاجل حتى لين يثبت انه خالي من الامراض هذيك. واضح. دونك اللي قالوا دكتور عكاري انه راهو ماهوش السونتر هو اللي يرفض، راهو جوست اذا كان صار مالونتوندو راهو لاجون تاع لاكوي بوتيتر il a visualisé que toute personne migrante تجي يتم يقولوا لها ارجع من بعد فتره ولا حاجه، يمكنش هو وقتها جاء في المخيله نتاعو كل انسان ماهوش تونسي ما عندوش الحق يتبرع. اجابه على سؤالك علي، اسكو اليوم كيفاش يعرفوا السيد عنده قداش عنده هنا؟ اذا كان انا كنت سالت الدكتور عكاري قال اذا كان السيد عنده ما يثبت انه هو جاي مثلا عنده جمعتين 3 4 10 شهر كوكسوسوا، يقول له يعني يجاوب الطبيب، خاطر الطبيب هو اللي يعمل اناليز وهو اللي يسال، يقول له اسكو كنت في البريود الاخرى غادي ولا؟ اذا كان قال له اي اوكي ولي يقول له مثلا ارجع لي بعد فتره معينه. اذا كان عامل لي فاكسان نتاعو يقول له مثلا ترجع لي بعد جمعتين. فما انت والحاله معناها كما قال لك اونتريت كا باغ كا. اليوم اذا كان السيد جاي من بلاصه فيها امراض معينه ينجم يقعد شهر وشهرين ويرجع، وفما امراض نجم تقعد اكثر حتى من عام وعامين. La question d'Ali était comment identifier la personne comment demander à la personne depuis quand elle est là, si elle est, pour savoir si elle est contaminée ou pas. Donc normalement, le médecin devrait poser la question. Mais moi, ici, j'ai un problème avec ça. Parce que toute personne peut être partie dans un pays tropical. Moi, je fais 2 fois dans du sang par an. Et on m'a jamais posé la question si j'étais partie dans un pays où il y aurait ces maladies tropicales. Donc là, il y a un délit de faciès, déjà. Voilà. Pour que ça soit... qu'on le dise comme ça. La deuxième chose, Samahni Ali, c'est que toute personne qui vient d'un pays qui pourrait être contaminée, que ce soit l'Afrique, l'Asie, etc., ne peut rentrer sur le territoire tunisien qu'avec un carnet de vaccination. دونك بالنسبه اللي كانت تقول فيه شريفه، دونك شريفه تقول انه هوني فما مشكله معناها على خاطر مثلا قالت انا مثلا نسافر ونعمل مرتين تبرع بالدم في العام، وحتى حتى مره ما سالني سؤال اسكو جيت من بلاد شنو هو البلاد اللي جيت منها وقداش عندك وقت جيت. دونك علاش يسالوا سؤال هذا المهاجر ومش التونسي؟ باهي نمشيو تو نتعداو للاسئله. شريفه عندنا 2 اسئله جاونا باغ فوكال وعندنا سؤال جانا باغ écrit. تعديو السؤال الأولاني. J'ai accouché à la maison. Comment je peux procéder pour vacciner mon enfant? به هذه مواطنة مهاجرة في تونس، ولدت في الدار بطريقة تقليدية، ما مشيتش للسبيطار ولا الكلينيك. كيفاش تعمل باش تاخذ الكارنيه دو فاكسيناسيون تاع ولدها؟ Déjà, il faut que la dame, juste après l'accouchement, elle part à l'hôpital pour examiner l'enfant et faire un examen elle-même. Et à partir de là, elle doit avoir une attestation de naissance pour qu'elle puisse enregistrer son enfant. Ça, c'est une procédure à faire dans l'enregistrement de l'enfant. Il faut toujours le rappeler qu'il doit se faire dans les 10 jours depuis l'accouchement. Et pour le carnet de vaccination, il est automatiquement octroyé à la personne une fois que l'enfant est examiné et il peut bénéficier gratuitement de la vaccination. بالنسبه دونك للنساء اللي المراه هذه اللي ولدت في الدار، اول حاجه يلزمها تتوجه اسرع وقت ممكن للاقرب مستشفى والا وحده صحيه باش تعمل التحاليل على معناها لصغرها هي ولصغيرها. والحاجه الثانيه المرحله الثانيه اللي هي لاتيستاسيون نيسانس واللي هي شهاده الولاده، مضمون الولاده ولا شهاده الولاده اللي تمكنها باش تسجل ولدها وتاخذ الكارني نتاع الفاكسيناسيون، ليكستري دو نيسانس والكارني نتاع الفاكسيناسيون
فاكسيناسيون. ونحب نذكروا هوني انه فما اجل نتاع 10 ايام من اللي يتولد صغير باش تنجم تاخذ باش تقيد صغير في الإيتا. هو هذا وصلنا للسؤال الثاني. اما قبل ما نعد جينا باغ écrit قالت لك si je n'ai pas payé les frais de mon accouchement je peux avoir la déclaration de naissance pour mon enfant. اليوم ما خلصتش تكاليف الولاده نتاعها اسكو تنجم تاخذ لا ديكلاراسيون اللي قلت انت شهاده الولاده مش مضمون الولاده اللي باش يمكنها بعد باش تاخذ مضمون الولاده. Oui. L'attestation de naissance elle est octroyée obligatoirement. C'est une obligation. L'hôpital doit donner à la naissance une attestation de naissance pour l'enfant pour qu'il puisse être enregistré et reconnu à l'état civil dans les 10 jours idéalement. Ce qu'on a remarqué aujourd'hui et ce qui arrive très souvent, c'est que quand la maman n'a pas les moyens de payer les frais d'accouchement, l'hôpital retient son passeport et retient cette attestation de naissance et il lui dit de partir et il note que la dame s'est évadée dans leur registre pour justifier le non-paiement. Ici, je voudrais dire qu'à ces moments-là, de ne pas quitter l'hôpital avant d'avoir cette attestation. Sinon, la procédure d'enregistrement de naissance, elle devient très lourde et très coûteuse parce qu'il faut mobiliser un avocat pour que la maman puisse enregistrer son enfant. واضح نور. دونك شهادة الولادة راهي إجبارية، يعني الدولة التونسية والسبيطار يلزموا إجباريا يعطي شهادة الولادة للصغير اللي يتولد. بقى باش ينجم هو من بعد يسجل وياخو مضمون الولادة ويكون مسجل في الدفاتر الرسمية. اللي لاحظناه إنه ساعات كي تبدأ المرأة ما عندهاش كيفاش باش تخلص السبيطار. وقتها السبيطار يولي ما يرجع لهاش لا باسبورها ولا يعطيها شهادة الولادة. ويقيدها اللي هربت. دونك يقيدها اللي هي هربت. وهوني دعوة للنساء اللي يولدوا وعندهمش فلوس انه ما تخرج من السبيطار الا ما تاخذها شهادة الولادة هذيا، سينون البروسيدور من بعد تولي تكلف لك برشا خاطر يلزم محامي ويلزم برشا. Je voudrais aussi rappeler que elles ont la possibilité, comme les Tunisiens, de payer, de faire signer des traites. كمبيلة معناها باش من بعد يخلصوا pour payer progressivement les frais d'accouchement. Peuvent demander une assistance, l'assistante sociale de l'hôpital qui elle peut faire un PV et نور مساج في حالة ما تنجمش تخلص دونك يلزم تنجم معناها تعمل كيما الكمبيال. واضح. به السؤال الأخير في ب3 ثواني. Je suis porteur de VIH. Est-ce que je peux accéder gratuitement aux soins? L'accès aux soins, il est gratuit. À toute personne porteuse de VIH, il a accès au traitement antirétroviral. Il y a un numéro vert qu'a mis à disposition la TLMST-SIDA qui est le 90 12 12 pour toute réponse à ces personnes-là. دونك فما رقم اخضر بالنسبه للناس اللي هي تحب تداوي، دونك اللي عنده سيدا ينجم يداوي بلاش. فما رقم اخضر حطته جمعيه لاتيا لمستي سيدا 90 12 12 نجم تتصل 80 10 12 12 80 10 12 12. واضح. شكرا لك نور، شكرا شيفا. هذه كانت نحكي وهجرة.